ቤተልሔም ንሰላም ክትፈጥር ኢላ ኸይዳ ናብ ሊሊ ኣጋጣሚ ኮይኑ ብሊሊ ተደፊኣ ወፂኣ ናብ ባእሲ በፂሐን ማለት እዩ። ሰላም ኩሎም ተኸታተልተይ ከመይ ኣለኹም? ኣነ ሰላም ኣለኹ ኣምላኽ ይመስገን። ከምቲ ኣነ ሰላም ኣለኹ ሰላም ክትኩኑ በዓልቲ ሙሉ ተስፋ እየ። ከምቱ ረኽምዎ እዩ ማለት እዩ። ትማልና ናይ ሎማንቲ ተቆራሪፂ እዩ መፅዩ እና ቤተልሔም ሰላም ክትፈጥር ኢላ ናብ ሊሊ ኸይዳ ምክንያቱ ብኣይ ስንኪ ስለ ዝኾነ ኣብዚ ኩነታት እዚ በፂሖም ኣብ ሓዳር ከቢድ ብምዃኑ ሓዳር ፈሊጣ ማለት እዩ። ብሰንኪ ስለ ዝኾነ ከይደ ኸረድእ ኣለኒ ብግልፂ ኸይነ ከይደ ኸረድእ ኣለኒ ኢላ ናብ ገዝኣ ኸይዳ ማለት እዩ። ኣጋጣሚ ኮይኑ ናብ ገዝኣ ኸይዳ ከዓ ብሰላም ኣይተቀበለታን። እቱ ሓሳባታ ኩሉ ነገር ክዛረባ እየ ኢላ ዝሓሰበቶ ነገር ከም ዘይተዛረበታ ናብ ባእሲ እየን ኣትየን ማለት እዩ። እና ተረጋጊዒ በቃ ማለት ሕዝሲ ምን እየን ጌገኛታት ዘለዋ እቲ ጌጋ ሰብ መን እዩ? ኣነ ጌጋ ዘሎ ኣብ ሊሊ እዩ እየ ዝብል ማለት እዩ። ምክንያቱ ሓደ ሰብ ኣኺሩ እኳ ናብ ገዝኡ ክኸይድ ከሎ እቱ ዘሎ ሓቂ ከዓ ቀስ ብቐስ ተረዳዲእኻ ናብቲ ሓቅነት ምምላስ እዩ እምበር ከምዚ ኢልኻ ገፍገፍ ኢልኻ ዘይኮነ ተዛሪብካ ንዕ ካብ ገዛ ይውፅለይ ንዕ ኸይዱ ይውፅለይ ከምዚ ኣይግበር። ምንም ነገር ሕማቕ ዘይሰርሐት ሕማቕ ተሰርሐትለ ብሰላም መፅአ ናብ ገዛኻ ምርድዳእ እስቲ ቆይ ንእሽተይ ድምፂ ኣትየኒ ኣሎ ክምለሰኩም እየ። ይቅርታ ቆራሪፀ እየ ካብ ኣጋጣሚ ኮይኑ ድምፂ ኣትየኒ ማለት እዩ። ንኣዘነ ንጎ ኮይኑ ወጋሕታ ንኣዘነ ማለት እዩ። እና ዝኾነ ሰብ ኣኽቢሩ ገዛኻ መፅዩ በቃ ኣነስ ከይደ እቲ ለለ ግልፂ ኣነ ምንም ስለ ዘይብለይ በቃ ኸይደ ገዝኣ ላፍቲ ዝነበርዎ ክምለሱ ባዕለይ ከይደ ክረዳድኣ ኢላ እያ መፅያ እምበር እንዲያም ኣለክስ እንታይ እያ ኢላቶ ሓደ መዓልቲ ክትወስደኒ ኢኻ በቃ ብሓደ ኮይና ክንረዳዳእ ኢና እያ ኢላቶ ነይራ። ግን ንሱ ምስከደ ግን ናብ ስርሑ ምስከደ በቃ ናተጨናነቐ በቃ ውሽጡ ከመይ ከም ዘለዎ እናተረበሸ እሞ ከዓ እናሰራሕካ ኣብ ስራሕ ኮይንካ ውሽጥኻ እናተረበሽካ ከቢድ ብምዃኑ በቃ ባዕለይ ዘይከይድ ኢላ ከይዳ ማለት እዩ። ከይዳ ከዓ ቡና ዋላ ቡና ተቃረየ ማይ ስተይ ሓፍታ ሊሊ ማለት እዩ። ማይ ስተይ ክሻዕ ትመፅእ ማይ ስተይ እኳስ ኣይበለታን ብስሩ ከምዚ ሕማቕ እዩ በእውነት። እሞ ከዓ ሰላም ክፈጥር ልኽረዳዳእ ምንም ዝገበርክዎ ነገር የብለይ ኢላ ልኽረዳዳእ ኢላ እናኸደት ናሃለትሲ እንድዒ ገዛኻ መፅኡ መጀመርያ እቱ ዘምፅኣ ነገር ቀስ ኢላ ክትሰምዓ ነይርዋ። ምንም ክትሰምዓ ኣይከኣለት እንዲሊ ምንም ኣነ ዝገበርክዎ ነገር የለይ እና ካብ ሕዚ ግን ድሕር ከምዚ ሕማቓት ነገራት ተሓስቢ በቃ ኣነስ ንስራሕ ኢለ ካብኡ ከዓ በቃ ሰብስክራይብ ብቡናቱ ፋሚሊ ኣብ ዓብይ ደረጃ ድኹን ክበፅሕ ይኾን ንሓገዝ ሓግዘኒ ምሳኻ ክሰርሕ እየ ኢለ ኢላም ምንም ዝገበርክዎ ነገር ምንም የብለን ከም ሓውን ሓፍትን ኢና በቃ እናፅን ክስምዕኒ ክንረዳዳእ ግድን እዩ ይድውለል ክሎ ታውየለ ከምልዓል ግድን እዩ ክትረዳድኡ ዘለኩም እያ ክትብላ ኸይዳ ነይራ። ምንም እያ ግን ሊሊ ግን በቃ ከተዛረባ ኣይከኣለትን እያ ማለት እዩ። በእውነት በቃ ከምዚ ዓቕላም ጠንካራ ልባም ገይረ እየ ልወስዳ ነይረ ሊሊ ከምዚ ፀዋግስ ኣይመሰለኒ ሓቂ ምዝራ ማለት እዩ። ከምዚ ክኾነ የብሉ እታ ቆልዓሲ ክንዲ ሰላም ክፈጥር እየ ህዚ ቤተልሔም ማለት እዩ። ምስ ኣሌክስ ሕማቓት ነገራት እንድሕር ሃልይዋ ምስኡ ሪከብ እንድሕር ሃልይዋ እንታይ ማለት እያ ሊሊ ኸይዳ ናብ ገዝኣ በቃ ንምንታይ ከምዚ ዓይነት ትሰርሕ ኣላ ክትብላ ምንም እያ እሞ ትገብር የላይ ፍፅም ማለት እዩ።
እና أليكس نافقرته مس أليكس نحضرت مس أليكس بزح ونحاسبت نهاليت سي لا دانا اللي جزاها تكيد زي مثل نا يشتن أسفح بلا تحاسب نيروا ولا سا تتناددت حفتني تاقونا حكي تحفتا تخوينا زي ترقاقعا مساعات وكلا ناعت الناقر الله مالتيو نا حمزي تبقى يكونن بونت بقى يكونن مالتي أخورة يابل خنين وأنا اللي بتعمي هي لخورة نيرة كوخعة بقوان مقنيات حق أي عيز في النيرة ولا يأمنوا اللي خوينا لتنهلت بعينها ترخلها عمني إلى سوق قتلا يتخلين يلعالك نيرة حسكين مالتيو السبع على نابجز أمزيا تردادا نابجز أمزيا كله ختنا قراء نامت نحلت سي تخوينا بسلام زي تقبلتها وتلن أنا جرك تخوينا بسلام دي تزاربا و تاي خمسة عينت بونت ولا تا حفتا مالتيو تبيتي مسأني ها كنت لا سلام تفتر كنت أتوكلا تزارب نيرا خند حفتا مالتيو أنا حما أنا قر أنا استي كاب علي مالتيو حما أنا قر صريح أنا هلو مس أنا أليكسي انتي لي أنا ناولي اللي ناو قزاز خيد بسربا زي كيد هاي كيدني ندحر فوتي يخوينا لأليكس ندحر بقى موسو خنبريه إلى ندحر الحاسب كوينة أفقروش ندحر اللي ماتيو منم كيدا ناولي اللي كيدا يقرطالو لولو نكر أيولن بقولت أيولن مغنياتو خلاص تتفعل على إلى نبع على إخمس إلى سلا الحاسب مالتيو إنه كم شيء عينة التحساسة سي لمتى زينو قدو لمتى قس أوالدني ناسي لمتى قسينا زين الرادة أبا متى يا خوينا قسيلا زي متردد تا إنه بتعمي ليلي لو ما عندي صرحة النجر بتعمي ياك عطريعتني ياك اللي مزرعة مالتيو لسلامي لا والعمل يا خندي تردد كندي انت أيو كامو يوم رؤسي بغامي يوم جميركمو انت أيو سرخسي بقى كل نجر أبرهاريها خد الزرع مزيا خاوخ حيلة هند تسمع هذه المزرعة كرياتا عمك أرجو خا وصلي للزرع مسيدينكي لو حداركم كنت ملزو أنا عليك اسم سيء منم نجر سلازي ولو ترددك يا مزيا منم نجري هالي تاي خوينا سمي أخي تسألين هذا سمي خوينكي تسألي خموا بقى بتوح نجرات تزاري وليل مالتيو إنها همزينا شوكولاتات كان يبلنا حد نجر أي كري عمنا إيه ناولو تنهاليتي بقى عمنا توح ما نجر كم زي سرح عمنا إيه نالتني ريا نا مسو مستمنت كعا كل سيارة الزارة وعياد اللي را من أليكس سانتو تحدا وزق الليلة سانتو تحدا ستاتيا لبيت لهم كعا غيريو عودة بيت لهم كعا حديريو مغنيات خيرية يلو نيرو عبدي ساعتو عيد غدين خيرا كام حواتنا حافتي أنسي حافت خاية بكا أنا بعد حدر نهالخا ولا أنا هاليك نيني تبقى حدر ليلي خانا في الطواب تبقى حدر نهاليكاسي أنا خمسة نكر حماعت نكر لزورح نكر بلي بكا خام حاوي خربكا خايلاتيا إنها كسي لعي اخترار عني روا كسي لا مالتيو مسألة كسح ما أنا قرصاري حسن تاي تكبري أنا ولي اللي تكيدني را إنه بتعمي أتكاكي اللي مالتيو سويلا بك أكا مهانا لو ما عندي هي هدئ لولت بك زي كونت بك كنا كركلو سيني لازي تسمع مهانا لو ما عندي ريايا مالتيو بونت نيو عقلين ديام ناتزاربت نورت نيو عقلي بيتليم مالتيو أنا
ጽቡቕ ኣይኮነን ማለት ተረጋዲ خمس معايا نير انت ايو قرارينك لا زليت قرارينك فقري خا صبوق نورك فقري بسنكي زي مرة ردا عبوزحي خاتفصح خوخا علي لخا مجمرة ኣይኮነን الخلق كيزي ساي كيسيو كم سبت مالو مالتيو نا انت يا خوينا خفتو قدوما زي تمهار مش قدوماي يفتو قدوماي نفس صرنا عليه ويني سوين خا منم سكورة نكر ليلة بقى كندي تباصحهم نيرو تحرك عروق قالو كن منم زي ولهم بقى نسالم منم سلم منم بقى حماقات نقر الصرف وزي ولهم كن بنشتني نقر زي مرردة بهلغ عالغ كن بزح خم تودق كبيديو بزح خاتودق مالتيو نا للي ما يمر يكونن كندي كم عاني تقاتي موايو كندي كا حليفة ايا حليفة قاعة بقى أو كم زي دريا زي موزحهم بتعمي تنكرا غوزيا إيل بالنيرة بونت لما عندكين بقى كفتو قدو ما يزرعيتو تسيني لا تسمعني راجع مكرشة نحا عادليا بقى لا سنان فترة ملا مزياكين دي في أوزي أتا مالتيو